دروت و درہبات و پرمہرین سلام، پلین دیوانی باسک و ہمبلان، شپ وش۔ ای زمستانی سارتین وہدا ادار دلکش۔ ہچ بر زندمانا درد و گم و چیلام مگندیت۔ شعر و شپ و شراب یکجاہ انت۔ درد و گم و عذاب یکجاہ انت۔ بیار کسہ ہا و بگوش او ملا، گناہ و رنج و ثواب یکجاہ انت۔ بیتاک گل جان۔ مرچی ہژدری انت کہ ما وتی نوکیں پدریچ ءَ وتی لبزانک و ادبیات ءِ جوانی سرا سرپد بکنائینیں۔ اش کہ مئے لبزانک پر چہ گال و گپتار و بتل و داستان و مہری کسہاں چکار و سرریچ انت۔ یکے چہ اے کتاباں گران بہائیں میراث انت۔ میراث فقیر شاد ءِ جہدانی گنج و ہزانگ انت کہ مرچی میراث ءِ 720می تاک ءِ عزت و مہرک ءِ داستان ءَ شمئے دیما پیش کنیں۔ ہمے وڑا شما اشکنت و ما ہم اشی وانگا گیشتر سرپد و پوہ بیں۔ عزت و مہرک۔ عزت و مہرک ءِ مہر بنگیج بوگ ءِ ماہ و سال شری سرا زانگ نہ بنت، بلے زانتکارانی گوشگ ءِ ردا ملا عزت و ملا فاضل یکیں دور و باری ءِ شاعر بوتگ انت۔ آ عمرا چہ فاضل ءَ کستر بوتگ و فاضل ءِ مرگ ءِ سال 1270 ہجری ءَ لیک انت۔ چہ ہمے تاریخ ءَ ابید اشانی شاعری ءِ بنگیج بوگ ءِ زمانگ شری سرا زانگ نہ بیت و نئیکہ اشانی عمر زانگ بنت انت۔ اے تاریخ بلوچی ادب کا مطالعہ تاکدیم 224 کامل گدوری ءَ واجہ فقیر شاد ءَ اے سرچمگ و منبع زرتگ۔ عزت ءِ پت و آئی ہنکین ءِ باروا زانتکارانی نبشتانکانی توکا مزنیں تفاوتے است انت کہ اشانی گیش و گیوار کنگ ادا الم و ہژدری انت۔ چوش کہ یک جاگہے نبشتہ انت کہ ملا عزت بنگشا چہ بارانزئی کٹما بوتگ و مگس ایرانی بلوچستان شہر دہان ءَ نندوک بوتگ۔ اے گپ بلوچستان کے وادیوں میں تاکدیم 152 ءَ چہ سرچمگ زورگ بوتگ۔ دگہ جاگہے چو نبشتہ انت کہ عزت ماں مکران ءَ پنجگور شہر تسپ ءَ نندوک بوتگ۔ آ چہ ملازہی کٹما بوتگ و آئی پت ءِ نام ولی محمد بوتگ۔ بلوچی ادب کا مطالعہ تاکدیم 190 و 191 ءَ اے گپ واجہ فقیر شاد ءَ سرچمگ زرتگ انت۔ چوناہا اے وا گیشتگیں گپے بوتگ، نزاناں آہاں پرچا چو ساہ وارتگ، چیا کہ آئی ءَ وتی پت و جاگہ ءِ نام ماں وتی گلیں گپتارانی توکا آورتگ انت کہ ساہ ورگ و رد کپگ ءِ گپے پشت نہ کپیت۔ نوں من پہ درور ءَ ہمائی ہما شعر ءِ دوئیں کڑیاں ادا نبشتہ کناں کہ آئی ءِ جند ءِ نام، پت ءِ نام و جاگہ ءِ نام مان انت کہ چہ درستاں چہ مستریں درور انت کہ اے اڑ ءِ گیش و گیوار ءَ کن انت۔ اسمے کہ عین و زے انت تیا ہوار کنت۔ ابن دلام و ہے انت پنجگور مگام کنت۔ عزت ابن دلام و ہے انت بزاں للہ، پنجگور مگام کنت بزاں آئی ءِ نندگ ءِ جاہ پنجگور بوتگ۔ آئی ءِ شعر ءِ جتکا مئے دراہیں مشکل آسان کت انت۔ پمیشکا من گوشاں کہ آئی ءِ پت ءِ نام للہ یا للو بوتگ و آ پنجگور ءَ تسپ ءَ نندوکے بوتگ کہ پکا و راست انت۔ عزت ءِ کار ءِ باروا نبشتہ کتگ اش کہ آئی ءَ زرگری کتگ۔ بلوچستان کے وادیوں میں تاکدیم 152 ءَ اے گپ نبشتگ انت۔ مہرک یا مہرک، اے گالا، اے ناما ہر دوئیں وڑاں گوشنت۔ مہرک ءِ سرجمیں نام میرم ہاتون بوتگ۔ پہ دوستیا میرک یا مہرک اش گوشتگ۔ آئی پت ءِ نام سالک بوتگ کہ بندرا اے نام سوال محمد یا سہل محمد انت۔ آ ماں سرباز ءِ کسانیں میتگ کہ پیردانی گوشنت، ہمود ءَ نندوک بوتگ۔ مہرک کسانی ءَ وتی ناکوزتک ءِ نام گپتگ بوتگ۔ ہداوند ءَ مہرک ءَ را انچیں رنگ ءُ دانگے داتگ کہ چہ وتی رنگ ءُ دانگ ءِ سبب ءَ سک نام کپتگ ءُ مشہور بوتگ۔ اگاں چو بگوشاں کہ آ ہما دور ءُ باری ءِ کاڑانی سرتاج، ملکہ حسن بوتگ، گڑا رد نہ باں۔ چہ آئی ءِ شررنگی ءَ ہما وہد ءِ سردار، حاکم، ہستگار، نیزگار، عالم ءُ زانتکار ءُ شاعر دراہ شیدا بوتگ انت۔ انچوش کہ عزت ءَ ماں وتی دریں گپتارانی توکا گوشتگ، مادر ءِ لاڑیں جنک ہمے یک ات۔ درچک ءِ ساہگی سارت ءُ ہنک ات۔ عاشقانی حج ءُ مبارک ات۔ ہدا بزانت مئے مستر ءُ کماشانی ہبر چے حد ءَ راست انت۔ آ گوشنت، وہدے کہ مہرک ءِ شررنگی نام ءُ توار ہر جاگہ ءَ پرشیت، گڑا درستاں چہ ساری ملا فاضل ولد چاوش رند پہ آئی چارگ ءَ روت ءُ ہمے نیت ءَ کہ من رواں زامات باں۔ ملا فاضل ہم وتی شاعری ءِ سبب ءَ نام کپتگیں مردمے بیت ءُ ہر کسی زانت۔ وہدے کہ ملا فاضل گوں وتی دگہ ہمراہی ءَ پیردان روت، اودا مہرک ءِ پت سالک ءِ مہمان بیت۔ گڑا سالک اے دمان ءَ اودا نہ بیت انت۔ گوشنت کہ ہما وہد ءِ دودانی ردا کہ مہمان ءَ را چہ آپ ءُ تام ءَ رند چلیم پہ کشگ ءَ داتگش۔ گڑا چہ لوگ ءَ یکے اشان ءَ توار کنت کہ بیایت چلیم ءَ ببرت۔ فاضل ءِ ہمراہ پاد کیت کہ من رواں چلیم ءَ کاراں۔ گڑا فاضل آئی ءَ نئیلیت کہ تو مرو، من وت رواں چلیم ءَ کاراں۔ وہدے آ چلیم ءِ رند ءَ لوگ ءَ روت، گڑا مہرک وت چلیم ءَ آئی ءَ را دنت ءُ جستی کنت کہ فاضل ءِ چی ئے؟ نوں آ درائینیت کہ من فاضل ءِ گلام آں۔ اے گپ ءَ فاضل ءِ وتی جند کنگ انت۔ وہدے کہ رندا سالک کئیت انت، نوں فاضل گوں آئی ءَ وتی زاماتی ءِ گپ ءَ کنت۔ گڑا سالک روت وتی مردماں جست کنت کہ اے مردکار پہ زاماتی واسطہ اتکگ، بلے دگہ جنین آدمے روت گوں مہرک ءَ گوشیت کہ فاضل ہمیش ات کہ چلیم ءِ رندا اتکگ ات۔ نوں مہرک گوشیت کہ منا اے دوست نہ بیت۔ پمشکا آئی ءَ را دوست نہ بیت کہ فاضل ءِ رنگ ءُ دانگ زبر نہ بوتگ۔ بزاں سیاہے بوتگ ءُ آ قد ءَ ہم پٹک بوتگ۔ گوشنت کہ چہ فاضل ءَ ابید ملا بہیر ہم روت انت آئی ءِ سور ءِ لوٹگ ءَ، بلے آئی ءِ مراد ہم حاصل نہ بنت۔ وہدے کہ فاضل گوں وتی ہمراہاں چہ پیردان ءَ واتر کنت ءُ کئیت انت، گڑا چہ دل ءِ سوک ءَ اے شعر ءَ پر بندیت۔ بل کپوت کوکواں زہیر نالیں، قاسمی چات مرگ اول سالیں، ترامگانی چاہی شیر شکر گالیں، بانزل تی سبز ءُ چم دوئیں لالیں، منی نصیحتاں زیر نہ سرحال۔ کپوت منی قاصد بو وقاب بالیں۔ ہمے رنگا فاضل ءُ بوہیر ءَ رند سردار حسین خان اول روت انت۔ چو کہ اے سردار بیت، سالک آئی ءَ را باز عزت دنت۔ سردار آئی ءِ لوگ ءِ دیما دیوان کنت۔ رندا گوں سالک ءَ گوشیت کہ من پہ زاماتی آتکگوں۔ چہ سردار ءِ گپ ءَ آ انکار نہ کنت، بلے چہ زامات بوگ ءُ مہر ءُ نشانگ ءِ دئیگ ءَ ساری مہرک ءِ مردم مہرک ءَ را نوکیں گد گورا دئینت ءُ جتکے حلالی پادا دئینت ءُ چہ لوگا دری کننت ءُ دگہ لوگیا برنتی۔ آئی ءَ چہ وتی لوگا تا دومی لوگا پمشکا برنت تاکہ سردار آئی ءَ را بگندیت۔ وہدے کہ مہرک گوزگا بیت، گڑا چہ دیوانا یکے سردار ءِ نیمگا اشارہ کنت کہ تئی وازدار ہمیش انت۔ وہدے کہ سردار مہرکا گندیت، گڑا گوشیت کہ من زامات نہ باں۔ گوں آئی ءِ ہمے ہبرا دیوان ءِ دراہیں مردم حیران بنت۔ دمانے ءَ چہ پد یکے چہ سردارا جست کنت کہ سردار، تو پچا زامات نہ بئے؟ تو زاناں چے عیبے چہ آئی ءَ دیست؟ گڑا درائینیت کہ من وت زامات نہ باں۔ نوں مردم سردار ءِ سرا نہ کپنت ءُ زانگ لوٹنت کہ پرچا آئی ءَ انکار کت۔ رندا سردار گوشیت کہ ایشی ءَ ہچ عیب مان نیست، ہر پیما بگوشی ہما ڈول ءَ شر انت، ایشی ءَ تہنا یک عیبے مان انت۔ آ عیب اش انت کہ مہرک ءَ عمر نیست۔ ایشی ءِ عیب مرگ انت۔ من زاناں کہ آ زندگ نہ بیت۔ اگاں من گوں آئی ءَ سور بکناں، چہ آئی ءِ مرگ ءَ رند من ہم زندگ نہ باں۔ اگاں زندگ بہ باں، گڑا گنوک باں کہ منی واستا شریں گپے نہ بیت۔ رندا مہلوک منا کلاگ ءُ چیواہ کننت کہ حسین ہان چہ جن ءِ مرگ ءِ سوک ءَ گنوک انت۔ ہمے گپ منا پہ وتی نام ءَ شات نہ بیت۔ بلوچانی ہما گپ، جنین چک گور ءِ دکان انت ءُ ہرکس وتی ہبر ءَ بارت۔ نوں باری ملا عزت ءِ کئیت۔ ایشی ءَ را ملا فاضل حال دنت ءُ مہرک ءِ توسیپ ءَ گوں آئی ءَ کنت۔ گوں فاضل ءِ ہمے ساڑاہگ ءُ توسیپ ءَ عزت چہ مہرک ءِ گندگ ءَ ساری آئی ءِ سرا شیدا بیت ءُ ہمے جہد ءَ بیت کہ کدی من آئی ءَ بگنداں۔ فاضل انکیاس آئی ءَ را ساڑائیت۔ یک روچے آ نیت کنت کہ من ہم المی ءَ آئی ءِ گندگ ءُ بہت ءِ چکاسگ ءَ رواں۔ وہدے عزت پیردان ءَ روت، گڑا آئی ءَ را یک ءُ دو رند ءَ مہرک ءِ گندگ نصیب ءَ بیت ءُ آئی ءِ ہرچ توسیپ ءُ ساڑائے کہ چہ فاضل ءَ اشکتگ ات، آئی ءِ دل ءَ مہرک 10 ہمینچک شرتر انت ءُ گوں آئی ءِ گندگ ءَ عزت گیشتر شیدا بیت ءُ صبر ءُ آرامی بیگواہ بیت۔ ابید چہ مہرک ءِ توسیپ ءَ دگہ ہچ نہ گوشیت۔ یک روچے آ مہرک ءِ پت ءَ نپرے پر کنت کہ منا زامات بکن۔ گڑا سالک گوں عزت ءِ ربال ءَ گوشیت کہ آئی ءِ زاماتی بوتگ ءُ آ وتی ناکوزتک ءِ دشتار انت۔ بلے عزت ءَ چشیں پسو ہچ اثر نہ کنت ءُ قاصد پہ قاصد ءِ پشت ءَ راہ دنت ءُ چو تپل ءِ وڑا گر بندیت۔ نوں سالک ءُ آئی ءِ سیاد ءُ وارثاں یقین بیت انت کہ آ پہ مہرک ءِ سرا فدا انت ءُ مئے ہچ وڑیں عذر ءُ نصیحت ءَ گوش نہ داریت۔ گڑا وت مہ وت ءَ مشورہ کننت کہ دگہ راہ نیست ابید چہ مال ءِ ڈک جنگ ءَ۔ پرچا کہ آئی ءِ گورا اینکیاس مال ءُ دولت در نئیت ءُ دات نہ کنت کہ چہ ایشی ءَ آ وت دلیکیم بیت ءُ روت انت۔ گڑا یک روچے عزت قاصد ءَ گوشیت کہ باندا آئی ءَ را بگوش کہ بیا۔ اے دگہ روچ ءَ عزت آہانی گورا روت انت، گوشنت انت کہ سالک ءَ را باز مال ءِ ڈک جنگ ءَ ہمانی بازار ءِ کماش پرمائیت کہ آئی ءَ را ما زر ءُ اے دگہ چیز لوٹ بکن ات کہ داتش نہ کنت۔ بلے عزت پہ مہرک ءِ مہر ءِ دیما آہانی دراہیں لوٹاں قبول کنت ءُ چیزے زر ءُ مال پہ نشانگ ہم دنت ءُ زامات بیت۔ آ دگہ چیزانی آرگ ءِ مہلت ءَ گیپت ءُ دیم پہ گوادر ءَ روت انت کہ آ دگہ چیزانی تیاری ءَ کناں۔ اودا یک روچے مہرک گوں وتی دزگوہارانی ہمراہی ءَ پہ سر ءُ گد شودگ ءَ کئور ءَ روت کہ چہ آ نیمگ ءَ یک کاروانے چہ بہو ءَ در کئیت، ماں پیردان ءَ آہگ ءَ بیت۔ اے وہدی مہرک گوں وتی دزگوہاراں ماں آپ ءِ توکا سر ءِ شودگ ءَ بیت۔ گڑا آئی دزگوہار جلدی جلدی وتی گداں گورا کننت کہ کاروانے پیداک انت۔ بلے مہرک ءَ پہ گدانی گورا کنگ ءَ وار نہ رسیت، نوں چاریت کہ دگہ راہ نیست، گڑا چہ آپ ءَ در نئیت ءُ آپ ءِ توکا نندیت ءُ وتی سرا چنڈیت کہ آئی ءِ مود شنگ بنت۔ چہ مودانی برز ءُ دراجی ءُ دراہیں جسمی چیر بیت۔ آئی دزگوہار ڈنا اد ءُ اودا ٹپنت ءُ وتا چیر دئینت۔ اے وہدی کاروان چہ آپ ءَ دور بیت، گڑا آ مہرک ءَ چہ دور گندنت ءُ ہمے لیکنت کہ آپ ءِ توکا پری یے نشتگ۔ تاں نزیک ءَ کاینت ءُ گندنت کہ پری ءِ جاگہ ءَ سیاہیں چیزے ءُ ابید مود ءَ دگہ ہچے گندگ نہ بیت۔ چہ ہمے ندارگا کاروان ءِ مردم حیران بنت و ترسنت و پشتا مان دئینت و ماں پیردان ءِ بازارا رونت۔ اودا گوں مردماں ہمے ندارگ ءِ گپا کننت کہ ما چشیں چیزے آپ ءِ توکا دیستگ۔ گڑا گوشنت کہ آ دگہ ہچی نہ بوتگ، بلکیں پیردان ءِ کاڑ مہرک بوتگ کہ شما دیستگ و پری لیکتگ۔ دومی سہب ءِ سرا ہمے کاروان ءِ سروک پہ مہرک ءِ چارگا روت۔ وہدے کہ آ مہرک ءَ گندیت، گڑا حیران بیت و وتی چماں سک دنت و روک روک ءَ چاریت و شررنگی ءِ توسیپ و ستائی کنت۔ اے مردکار ءِ روک روک ءَ چارگ پہ مہرک ءَ نیکیں پالے نہ بیت۔ چہ ہمشی پاد آہگ و روگا مہرک نادراہ بیت و سئیمی روچا اے دنیایا یلو کنت۔ باز مردم ءِ ہیال انت کہ مہرک ءَ را آئی ءِ جند ءِ برات گٹا گیپت و کشیت کہ مہرک پہ شررنگی ءَ سک نام کپیت و پہ آئی ءِ چارگ ءَ کنڈ کنڈ ءِ مردم کاینت۔ چیزے پہ جند ءِ چارگ و چیزے پہ سانگ ءَ کئیت کہ اے گپ آئی ءِ برات برداشت نہ بیت۔ منی نزیکا چہ نظر کنگ ءِ گپ ءَ برات ءِ کشگ ءِ گپ راستر انت۔ نظر ءِ گپ انچائیں گپ و بہانے انت کہ چہ وتی بدنامی ءِ ہاترا سازگ بوتگ۔ اودا عزت گوں مال و ساماناں چہ گوادر ءَ در کیت، دیم پہ پیردان ءَ آہگ ءَ بیت کہ آئی ءَ را ماں پیردان ءِ نزیک ءَ حال دئینت کہ مہرک مرتگ۔ مہرک مرتگ۔ بلے آئی ءَ را ایشی ءِ گپ باور نہ بیت، تاں وت روت اودا گندیت کہ آ چرے دنیا ءَ شتگ و وتی اے شعر ءَ پر بندیت۔ ارمان پہ دریں مہر ماتونا، بے شک منا دوست ات۔ ہالک بیچونا گوں نہ کپتاں کہ بواناں یاسینا، بازار ناز شکریں گینا۔ چہ مہرک ءِ مرگ ءَ پد عزت ہم گنوک بیت و دیوانگی ءِ زند ءَ گوازینیت و وتی دراہیں عمر ءَ مہرک ءِ توسیپ ءَ کنت و بریں دلتوسیں موتک و مودگاں تاں ہما وہدا کہ مریت و آئی ءَ را قبر ہم پہ نام ءَ نہ بیت و کس نزانت کہ آ ماں کجام ہند و دمگ ءَ مریت و بیگواہ بیت۔ مہرک ءِ قبر ماں پیردان ءَ انت۔ اے گپ چہ دل ءَ برگی نہ انت کہ عزت ءَ چہ مہرک ءِ مہر ءَ ساری شاعری کرتگ و آئی یک شعرے دست کپتگ کہ جلال خان ءِ سرا پر بستگی و آ شعر ءِ دو کڑی چش انت۔ لک شکر انت چہ خالق ءِ صد گنجیں درا، مالک الملک ءَ لک ہزار زیبیت ترا۔ گڈسرا عزت ءِ یک شعرے ہم وانیں و ہمدا مئے بنگپ ہلاس بیت انت۔ عزت۔ کشتہ من گل ءَ، باگ بلبل ءَ، توتی زیمل ءَ، گوش کنل ءَ، چم کنجل ءَ، الپ مہرگل ءَ، دردانگیں تل ءَ، دوست ءِ منی دل ءَ، عشق ءِ تیبل ءَ، تراں جنگل ءَ۔ اے داستان چہ میراث ءَ پہ شما وانگ بوتگ۔ امیتے کہ سیتمندیں داستانے پہ شما و شمئے راج و لبزانک ءِ واستا بہ بیت۔ سد ساڑا کناں واجہ فقیر شاد ءَ، استاد ءَ کہ اے وڑیں گنج گوہر پولتگ و پہ راج ءِ دست ءَ داتگ انت۔ منتواراں۔ تاں 5 جنوری 2021۔